اج تساں دسنے آں جی، دھند کافی پئی وی ہے، ماڑے بڑی دھند ہے۔ او ہو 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 ہو، کیا بات ہے جی، پوری دھند پئی، فوگی فوگی دھند۔ چیک کرو جی، او ہو ہو ہو۔ ادھر چیک کرو جی، ایک ہن جی سردی چ پھری رہیا ساڑا ٹومی۔ چل ادھر۔ ہو چل۔ اوہو۔ ہاں جی، میں یوٹیوب فیملی تکی سکنے کہ اج پورا ڈڈیال فوگی فوگی ہے، دھند پئی وی ہے، کچھ نہیں دسی رہیا۔ اور ویسے تساں پتہ ہے کہ اتھا جیہڑا نا ایک اتھا پہاڑی ہے، لوور پوائنٹ، باقی یہ بن نیچے ڈڈیال دسنا نا، اج کچھ نہیں دسی رہیا۔ اور باقی سارے بھرا لگے تکو سردی چ محنت مزدوریاں کری رہے اور شٹرنگ والے۔ باقی تکی سکنے کہ پوری فوگی فوگی ہوئی وی ہے اور کچھ نہیں نظر آئی رہیا اس ٹائم۔ صبح نا 8 نا ٹائم ہے۔ تے باقی جلساں انشاءاللہ بازار، بازار نا اساں وزٹ کراساں۔ ہاں جی، میں یوٹیوب فیملی تکی سکنے جی، اس ٹائم اساں اگ سیکی رہے ہاں، باقی بھائی ہوراں دکاناں بیٹھے ہوئے نے، تکی سکنے رسیاں نال ہی کھٹاں تے نال ہی ٹیناں نے اگ اندر بالی رہے، لکڑیاں جلیاں پے اس ٹائم، اور اگ سیکو میں نا کہ یہ سردی نا سواد ہے اس نا۔ تے باقی نال ہی بازار نا خوبصورت ویو، کیا بات ہے جی۔ مہاراج جی کیمرہ اج دسو بازار، اس ٹائم اساں موجود آں جی مہاراج جٹا چوک نے اندر۔ باقی اساں اپنی گڈی لائی ہے تے بھائی ہوراں نے اگ سیکو۔ میں چلو سیکی کنے آں جی۔ او ہو ہو، کیا بات ہے جی۔ اس نلی نا ایک اپنا ٹیسٹ ہے، تساں پتہ ہے جیہڑا گلفا پیا نا، وہ ایک اپنا ٹیسٹ کرنا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او ہو ہو۔ الحمدللہ جی، کافی اچھا ٹیسٹ ہے اور سردی کھانے نا ایک اپنا ہی سواد ہے۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم یوٹیوب فیملی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہے، سہولت آئی سو ایمان سو تساں تکی رہے جی اپنا فیملی یوٹیوب چینل دیسی فوڈ مسوسا میزبان غلام سوا اج ایک نوی ویڈیو کنی تساں ادھر پیش ہیں جی۔ تمام اہل مسلماناں کی، تمام یوٹیوب فیملی کی فرسٹ آف آل جمعہ مبارک ہوئے، اپنی دعائیں ضرور یاد رکھے۔ اور اس ٹائم تساں پتہ کہ صبح ٹائم ہے، اج جیہڑا جمعہ ہے، میں سوچا کہ اپنے بھین بھراواں کی دسی لاں بازار نی رونق۔ اج تساں فرسٹ جیہڑے کلپ تکے سن، جیہڑا نا ڈڈیالے اندر انتہائی جیہڑا نا ہن دھند پینا شروع ہوئی گئی ہے، فوگی فوگی ہوئی وی سی۔ اور باقی جیہڑا ہن موسم کوئی کافی تھوڑا سیٹ ہوئی گیا، اور تساں پتہ کہ ہن جیہڑا سردی جیہڑا نا آغاز شروع ہوئی گیا، جسے آخنے خشک سردی، بڑے آخنے اے خشک سردی نا ہن آغاز ہوئی گیا۔ ہن جیہڑا کوٹ جرسیاں لوگ لانے، ہن جیہڑا نک بوگنا شروع ہوئی گئے۔ آئی ہوپ اج اس ویڈیو کو پسند آئی، اگر پسند آئی تو لائک کرنا ہے، کمنٹ کرنا ہے، چینل نے ضرور سبسکرائب کرسو، ساتھ بیل آئیکن پریس کرسو تاکہ تساں کی نویں ویڈیو لبنی رہے۔ باقی تکی سکنے کہ منہ ہن دھواں نکلنا شروع ہوئی گیا، اس آخنے جی خشک سردی۔ باقی موجود ہاں جی بازار، تساں پتہ کہ بازار ویسے جناب جمعے بند ہے نا، اور باقی پھر بھی جناب تکی سکنے کہ بندے ہیں ماشاءاللہ، رونق وغیرہ لگی ہوئی ہے۔ اور کافی بندے پچھی رہے سن تساں کیہڑی جگہ رہنے ہو؟ میں ڈڈیال نے اندر رہنا، ڈڈیال آرا جٹاں۔ میں شہر اندر ہی رہنا، تقریباً ڈڈیال بن ٹلو تے تقریباً 1 منٹ لگنا ڈڈیال اچھنے نا۔ اور باقی تساں دسنے جی ڈڈیال نی رونق، آئی ہوپ تساں ویڈیو پسند آسی۔ باقی تساں ویڈیو کی انجوائے کرو۔ اج انشاءاللہ بنو جیہڑی بیف پلاؤ ہے، او وی ٹرائی کرساں۔ باقی انہاں بھائی ہوراں بنایا سی کہ اج اساں ریڑھی لائی ہے، انشاءاللہ ہن ڈیلی روٹین پر جیہڑی کیا حال ہے جی؟ خیریت ہے؟ باقی سارے فین ماشاءاللہ، سارے فین وی ماشاءاللہ سپورٹ کرنے رہے۔ تے باقی انشاءاللہ انہاں فون کرتا سی کہ اج بس بنو پلاؤ لاساں، اساں انشاءاللہ اچھے جمعے کی جناب ڈیلی لایا کرسن۔ باقی جلے میں دسنے انشاءاللہ بازار نی رونق تے باقی تساں ویڈیو کی انجوائے کرو۔ باقی تک نہ فوگی فوگی ہے آج جو ڈڈیال شہر۔ ہاں جی، میں یوٹیوب فیملی، باقی اساں پہنچے ہیں جی آرا جٹاں۔ اس ٹائم جائی رہے ہیں اساں اپر مقبول بادشاہی چوک نی سائیڈ۔ اے ہے جی آرا، باقی تکی سکنے جی دھند پئی ہوئی ہے اور ہن تھوڑی کافی ختم ہوئی ہے۔ پہلے تے سویلے جیہڑا نا کافی فوگ پئی ہوئی سی، نظر ہی نہیں کچھ اچھنا سی۔ تے باقی جیہڑا نا ہن تساں تکی سکنے کہ تساں نظر آئی رہی سی فوگ۔ باقی جلنے اساں دسنے آں اج نی بازار نی سچویشن کیا کچھ ہے۔ فوگی فوگی ہے اور باقی اج جمعہ ہے، بازار ادھیاں دکاناں کھلیاں، تساں پتہ ہے جے میں روٹین دسی سی، جیہڑیاں گروسری نیاں کوئی نکیاں شاپاں کھلیاں، باقی کپڑے بوٹاں نی بند ہے۔ اے ہے جی بھٹی چوک، اور باقی انشاءاللہ پہلے تساں کی دسی سی نا کوئی چیزاں دو گھنیاں، ہن چوک نی سائیڈ اچھاں، اے جیہڑا مڑی اچھنے آں بھٹی چوک یا کوئی اگے کوئی چیزاں گھنیاں ہویاں، انشاءاللہ تساں کی کوریج کری دساں۔ اج موسم میں آنا کہ کافی سردی ہے، تکی سکنے کہ چادراں، کوٹ شوٹ بندیاں پلیٹیاں صحیح کری۔ اج پتہ لانا کوئی سردی پئی ہے۔ اس کی آخنے جی خشک سردی، بڑے آخنے نے خشک سردی ہے۔ باقی تکی سکنے کہ کوئی بندے اپنے اپنے کماں ہی لگے ہوئے۔ صبح تساں تکی سی ماڑیاں ویڈیو، کافی دھند پئی ہوئی ہے۔ ادھر گوشت لگے آ، بھائی ساجد ہوراں گوشت لایا۔ اور باقی یہ پورا جیہڑا شاپنگ ایریا ہے بند ہے، فرائیڈے ہے۔ باقی مسے گڈی آئی جی میرپوروں اور بازاروں بازار جلساں، نال انشاءاللہ تساں کی جانا دسی جلساں بازار بھی۔ یہ پورا شاپنگ ایریا، مین بازار۔ باقی اس نے اتھوں ساکساں، عینکاں اور سکرے وغیرہ، تالے وغیرہ اے لبھی جاسن۔ مفلی اور پجی ادھر۔ باقی چادراں وغیرہ لگیاں سن، چادراں لبھی جاسن۔ اور باقی پہنچے ہیں جی مقبول بٹ شاہی چوک۔ اے ہے جی مقبول بٹ شاہی چوک، باقی ڈبہ کھلتے ہیں جیسے میرپور چکسواری اسلام گڑھ، اور باقی پہنچے ہیں جی بازار، اور باقی دکاناں تے بند نا۔ پہنچے ہیں جی اج بازار۔ باقی کنے جی گڈی بند، اتھے لانے جی پارکنگ۔ اور پھر دسنے آں جی ہوٹلاں نی گلی، اے ہے جی ہوٹلاں نی گلی۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم موجود ہاں جی ہوٹلاں نی گلی، باقی تک اس نے جی صبح ٹائم ہے اور باقی جنا اے لبھی گیا اساں کی بنو پلاؤ والے، اج بھائیاں نے ریڑھی لائی، اج انشاءاللہ اج انہاں جیڑھی بریانی ہے بنو، او انشاءاللہ ٹرائی کرساں۔ باقی اے جیڑھا نیچے مقبول بٹ شاہی چوک ہے، ماشاءاللہ جی کیا بات ہے۔ باقی جلنے جی دسنے اساں کی بنو پلاؤ۔ ہاں جی ناظرین، اس ٹائم موجود ہاں جی مقبول بٹ شاہی چوک۔ باقی اساں لائی ہے جی گڈی پارکنگ۔ اج جمعہ بریانی اساں کی لبھی گئی ہے، کوئی انہاں کو بندے شارٹ سن۔ اج بھائی ہوراں لائی ہے جی، تکی جنہاں کہ دیگ جیڑھا نا پلیٹی وی ہے اور گرم گرم سے جیڑھا نا بنو پلاؤ ہے۔ اج لاسٹ ٹائم اساں ٹرائی کیتی سی تے بندے آخنے سن کہ ٹیسٹ بہت کیا کوئی ٹیسٹ ہے۔ تے میں سوچیا کہ اج ٹیسٹ کرنے آں، تے باقی اج انہاں تقریباً کوئی مہینے بعد ریڑھی لائی آنے، بندے شارٹ ہونے، ہوٹلاں جیڑھا ادھر کم ہی ہونا، تے اس وجہ سے انہاں نہیں لائی۔ باقی بھائی ہوراں کہ اج بریانی ٹرائی کرنے آں، تے تساں دسنے آں کیا ٹیسٹ ہے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک؟ ٹھیک ٹھاک جی، الحمدللہ۔ اتنے دن کہاں تھے جی؟ جی؟ اتنے دن کدھر تھے آپ؟ بس چھٹی میں گھوم گیا ہوا تھا۔ اچھا اچھا، چھٹی بنایا جی۔ چلیں صحیح ہے جی۔ باقی کیا ہے جی، اس نے کتنے کلو چاول لینے؟ 8-10 کلو چاول۔ 8-10 کلو ہے نی؟ او ہو، کیا بات ہے جی، گرم گرم۔ تے باقی بھائی جی ہونا کوئی پاؤ کس طرح ہے، کلو کس طرح ہے؟ 500 روپے کلو ہے، 150 روپے پاؤ ہے۔ اچھا، چلو صحیح ہے جی۔ باقی کاروبار ٹھیک چل رہا ہے؟ چلیں صحیح ہے، پاؤ ڈالیں جی، پاؤ کھائیں ادھر۔ یہ پلیٹ میں ہے، پلیٹ؟ نہیں، نہیں۔ اچھا، پارسل ہوتا ہے جی۔ چلیں صحیح ہے۔ اچھا، باقی جنا ڈالیں جی پاؤ، ٹرائی کرتے ہیں جی یہاں کی اتھے نی بریانی جنا بنو پلاؤ۔ نلی ڈال دوں بیچ میں؟ نلی ڈالیں، نلی۔ ادھر ہی کھانی ہے جی۔ ابھی پاؤ چاول ڈالے تھے، پھر نلی ڈالا ہے، ٹھیک ہو گیا۔ چلیں صحیح ہے، ڈالیں چاول۔ باقی جیڑھا نا سارے چاول پے رہے اور اس ٹائم اساں موجود ہاں جی مقبول بٹ شاہی چوک۔ باقی تے رکشے وغیرہ کھلتے ہوئے اور موسم کافی خوبصورت ہے، دھند پئی ہوئی ہے اج، میں نا کہ کافی سردی ہے اور منہ وچ جیڑھا نا دھواں نکلی رہا اس ٹائم۔ اچھا، نلی پر گیا جی؟ آدھا کلو ہو گئے۔ یہ پاؤ کریں، پاؤ۔ نے جی بریانی ٹرائی، بھائی یار چمچ دیا، پر اس نے چمچ نال نی کھانے، سے پتہ کہ کافی سافٹ ہونی ہے پلاسٹک چمچ۔ باقی جیہڑا نا ہتھاں نال ٹرائی کرنے سے دسنے آں کیا کوئی ٹیسٹ ہے۔ بھائی بنو بیف پلاؤ اور جیہڑی چمچ ہے او کافی سافٹ ہونی ہے، میں سوچا کہ ہتھاں نال کھاں، نال جیہڑا سنت پوری کیتی جائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نال ہی جیہڑا نا بیف تے نال ہی چاول، رائس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او ہو ہو۔ الحمدللہ جی، کافی اچھا ٹیسٹ ہے اور سردی کھانے نا ایک اپنا ہی سواد ہے۔ اور بیف جیہڑا بالکل اچھا ایک ٹیسٹ دے رہیا۔ کمال۔ باقی ساڑا نوالا تیار ہوئی گیا جی، اور ٹرائی کرنے آں جی۔ یار پارسل تیار کرنے، انہاں کول پلیٹاں ہی نہیں ہونیاں، کیونکہ انہاں نا پارسل نا کم ٹھیک ہے۔ تے باقی جیہڑا نا اساں جیہڑا اتھے بہی تے کھائی کنے آں۔ اور باقی جیہڑا چاول نا ایک اپنا ٹیسٹ ہے۔ باقی جیہڑی اس نلی نا ایک اپنا ٹیسٹ ہے، تساں پتہ جیہڑا گلفا پیا نا، او ایک اپنا ٹیسٹ کرنا ہے۔ باقی جیہڑی اصل چیز ہے نی جی، اس نا ایک ٹیسٹ ہے نا، میں نا۔ باقی جیہڑا اس نا ایک ٹیسٹ اپنا ہی ہے نا جی، اسی جیہڑا نال ہی چاولاں نال ٹرائی کرساں۔ اسی آخنے روبک۔ باقی اپنی زبانی جیہڑا نا اسی گلفا آخنے، گلفا۔ او ہو ہو، کیا بات ہے جی۔ ایک نوالا بناساں اور کافی تگڑا۔ او ہو ہو، اس نا ایک اپنا ہی سواد اسی۔ باقی جیہڑا نا جی نوالا کھانے گلفے نا۔ صحیح ہو گیا یار۔ او ہو ہو ہو۔ اس نا ایک اپنا ہی ٹیسٹ ہے جی، ماشاءاللہ۔ میں یوٹیوب فیملی اس ٹائم موجود ہاں جی ہوٹلاں نی گلی چ، اور اتھوں کنساں جی سبزی، چاہنیاں سن گیجراں، اور تکی سن جی بیک سائیڈ پر بہت بڑی شاپ ہے، باقی جلنے آں سبزی کننے آں، نال گیجراں کننے آں، اور موسم کافی ٹھنڈا، اس یعنی خشک سردی۔ اس ٹائم موجود ہاں جی ہوٹلاں نی گلی چ، باقی نیچے کالج روڈ اسی آخی سکنے ہو، اور اتھے اجے تکی سکنے کہ ویجیٹیبل نی بہت بڑی ایک شاپ ہے، اور باقی تساں کی اتھوں پالک اور باقی تکی سکنے کہ ٹینڈے، گانگلو، آلو، پیاز، ایوری تھنگ لبھی سی۔ باقی جلنے اندر تساں دسنے آں۔ فرسٹ آف آل تساں پتہ ہے کہ سیزن جیہڑا او ہے پھوکاں نا، باقی تساں پھوکاں میتھی شیتھی لبھی سی، اور باقی رش کافی پیا، جلنے اندر تساں دسنے آں کیلا شیلا لبھی سی۔ باقی گیجراں تساں کی جیہڑا ایوری تھنگ لبھی سی، بہت ڈڈیالہ جیہڑا نا، اے آخی سکنے سبزی منڈی ہے، بہت بڑی شاپ ہے، مارکیٹ ہے۔ باقی اتھوں جیہڑا تساں کی ایوری تھنگ جیہڑا جیہڑی ساری ویجیٹیبل چاہیے سی، او اتھوں لبھی سی۔ باقی کتنا جی گیجراں دھڑی؟ دھڑی 200 روپے ملے گی۔ اچھا، 200 روپے دھڑی ہے۔ آدھا ڈھائی ہے کر دیو۔ ڈھائی۔ تے چقندر کس طرح؟ کسے مٹر لبھی ہے سن، چقندر کوئی چاہیے نہ سی۔ اور باقی تک کسے جیسے کہ فروٹ نے، نیمبو شیمبو، شملہ مرچ، بینگن اور باقی جیہڑا نا کدو چاہیے سن۔ کتنی سہولت ہوئی ہے؟ ہاں، سہولت ہوئی ہے جی۔ اور جی، خرید ہے۔ اچھا جی، باقی جیہڑا جی، کدو کس طرح جی؟ کدو دسو جی۔ ہاں، کلو کدو پائی دیو سوہنے جے۔ عدیل بھائی، شاپر دیو بڑا۔ جی؟ دھڑی، الا دھڑی، دھڑی پائی دیو، الا۔ دھڑی پائی دیو، گاجر سوہنی جی، کر دیو۔ کلو پائی دیو گانگلو، سوری، کدو، کدو آئے۔ ہاں، ویڈیو۔ ویڈیو لاساں جی یوٹیوب پر۔ جی، جی، ہاں، مصطفیٰ ڈڈیال۔ مصطفیٰ ڈڈیال۔ کہہ جگہ سنے گھر نا؟ چڑھوئی۔ کیا بات ہے، سپیشل آئے اتھے ڈڈیال؟ اچھا، پھرنے ٹرنے آئے جی، کیا بات ہے جی۔ اتھے ڈڈیال رشتہ دار ہیں سوہنے؟ ٹھیک، ٹھیک، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ سردی چ آئی گیو کیا، تندو تو پئی وی ادھر؟ اچھا جی۔ گول، گول، گول۔ درمیانے جے گول ہون۔ صاف صاف جے۔ باقی تساں پتہ کہ ہن سبزیاں نا سیزن ہے جی، ماشاءاللہ۔ باقی پھلاں نی گوبھی، بند گوبھی، مرچاں نا ڈھیر ماریا، کیا بات ہے۔ مولیاں نا سیزن ہے جی، کیا بات ہے جی۔ اساں تو بیسیکلی پنڈی نے جی۔ اچھا، کیا بات ہے، اتھے کم کرنے ہو؟ جی۔ چلو صحیح ہے جی۔ اچھا، بہنوئی نی شاپ ہے، کیا بات ہے جی، زبردست۔ ٹھیک ہو گیا جی۔ چقندر 80 روپے۔ 80 روپے کلو؟ چقندر پائی دیو کلو۔ بہت شکریہ جی، جزاک اللہ۔ باقی اے سارے بھائی اتھے لبھی گئے جی، کافی علاقہ سوہنا پسند آیا جی، ہے نی؟ مہربانی۔ جزاک اللہ۔ باقی تکی نے ویڈیو ہے نی؟ ٹھیک ہو گیا، ٹھیک ہے بھرا ماڑا۔ ہاں جی، ماڑی یوٹیوب فیملی، اس ٹائم موجود ہاں جی ہوٹلاں نی گلی کالج روڈ پر۔ باقی اساں نے اتھے فین نے سارے بھرا نے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ خیریت ہے؟ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی، الحمدللہ۔ لاسٹ ٹائم اساں نے ویڈیو بنائی سی، آنے تساں نہیں بنائی، اج میں پھر بنائی کنا۔ باقی انہاں اتھے انڈے لائے ہوئے جی، باقی دیسی انڈے لبھی جاسن اور فارمی۔ کاروبار ٹھیک چلی رہیا؟ ماشاءاللہ، بڑا زبردست۔ دیسی انڈے کس طرح نے؟ دیسی انڈے 400 روپے درجن جی۔ واہ جی واہ، چیک کرو جی، بہت تگڑا انڈا ہے جی۔ اے بطخاں نے، ککڑی نے؟ اے جی پیور دیسی انڈے نے جی۔ اچھا، پیور ہیں جی۔ ہاں جی۔ اے کیہڑی جگہ توں نے انڈے؟ اے جی پنجاب توں جی۔ اچھا، پنجاب توں نے جی۔ اے کتنے پینے درجن؟ اے جی 400 روپے درجن۔ 400 درجن۔ اے فارمی؟ اے جی 280 روپے درجن۔ اچھا، 280 روپے درجن، ماشاءاللہ کافی اچھا ریٹ ہے۔ باقی تساں کیا کچھ بانا چاہنے ہو؟ اسی جناب اے ہول سیل وی دینے ہیں جی دکاناں تے۔ اچھا، ہول سیل دینے ہیں جی دکاناں تے۔ اور اے دیسی وی ہول سیل دینے ہیں جی۔ اچھا۔ اور باہر اپنا چکن، فریش چکن شاپ۔ اچھا، بالکل۔ جی۔ ٹھیک ہو گیا جی، ہول سیل دینے تے اے جیہڑا دکاناں ریٹ پینا یا کوئی بیچنے والا؟ اے پرچون ریٹ دسیا جی۔ اچھا، پرچون ریٹ ہے جی۔ ہاں جی۔ چلو صحیح ہے جی، بہت شکریہ۔ ساڑی ویڈیو تکنے رہنے ہیں جی۔ جی انشاءاللہ جی۔ کیا بات ہے، مہربانی جی، بہت شکریہ جی۔ تساں اتھے وزٹ کرو، انشاءاللہ تساں کی کم دام جی جیہڑا ریٹ لبسی انشاءاللہ۔ باقی ہول سیل کرنے تے اگے بندے شندے دینے ہیں جی۔ بہت شکریہ، جزاک اللہ۔ تے باقی دیسی انڈے، فارمی انڈے، انہاں نی دکان وی تساں دسنے آں، وزٹ کرانے آں۔ اے ہوٹلاں نی گلی ہے، تے باقی ہے انہاں نی چوہدری عظیم فریش چکن شاپ ہے جی، ماشاءاللہ تکی سکنے ہو۔ باقی جلنے آں ادھر تساں کی دیسیاں مرغیاں، ککڑیاں شکڑیاں چیک کرانے آں جی بھرا ماڑا۔ باقی اتھے انہاں جیہڑا دیسی انڈے وی رکھے ہوئے، اور باقی انہاں نی دکان ہے جی، کیا بات ہے جی، چوک نے اندر۔ اور اے انہاں نی دکان ہے جی، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ اچھا، دیسی ککڑ رکھے نے جی، ککڑیاں؟ ہاں جی، دیسی ککڑیاں، ککڑ جی۔ اچھا، اے کس طرح ہے جی دیسی؟ اے دیسی جی 1000 روپے کلو جی۔ 1000 روپے کلو ہے جی؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ ککڑ شکڑ لبھی اساں گولڈن پیور دیسی ہے جی۔ جی، جی۔ تے نال ہی فارمی ککڑ ہے، انہاں نی دکان ہے جی، ماشاءاللہ۔ باقی جلنے اندر تے نال ہی انہاں کول مرغا گھننے آں۔ ساڑے ویڈیو تکنے رہنے جتنے بھائی اتھے کھلتے بندے ساڑے فین۔ تے چلو جی، بہت شکریہ جی۔ مرغا سارا ایہی آ؟ جی، جی۔ چلو صحیح ہے، مرغا ہو گیا جی، بہت شکریہ۔ بہت شکریہ جی، جزاک اللہ جی۔ بھائی ہوراں انڈے وی دئی تے ماشاءاللہ جی، کافی انہاں نے علاق پسند آیا نے، ساڑی طرفوں گفٹ گھنی جو جی۔ بہت شکریہ جی، جزاک اللہ، جزاک اللہ۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم موجود ہاں جی بھٹی چوک نے اندر۔ باقی سردی نا آغاز شروع ہوئی گیا جی، ویدر کافی سوہنا ہوئی گیا۔ باقی چاہیے سن جی کوئی گلوز، میں پتہ کہ سردی شروع ہوئی گیا، میں چلو گھنی چلاں۔ تے کپڑے شپڑے دھونا نا، تے پھر اے بندہ استعمال کرنا۔ اے کس طرح نے؟ 200 روپے نے؟ اچھا، 200 روپے نے۔ ہاں جی، میں یوٹیوب فیملی، باقی جناب شاپنگ ہوئی گئی کمپلیٹ، چیزاں چاہیے۔ باقی گھنساں جی گجریلے واسطے دودھ، اج جیہڑا گجریلا بنسی، او دیسی ماحول نا بنسی۔ کوئی لوگ جیہڑا نا اس وچ بانے کھویا، انڈے بانے، پر او بھوکا تے ہن جیہڑا نا انشاءاللہ امی جیہڑے بنانے نا گجریلا، او میں نا کمال نا گجریلا نا، اک اس وچ دودھ بانے تے میں نا کہ دیسی گجریلا نا۔ اور باقی جیہڑا نا گھنساں جی مچھی۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم موجود ہاں جی یارا، باقی گھنساں جی مچھی، میں سوچا کہ موسم نا فائدہ اٹھایا جائے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ خیریت، ٹھیک ٹھاک؟ کاروبار ٹھیک چلی رہیا؟ اج تو میڈم موسم کافی سوہنا ہے، لوگ کھانے سے مچھیاں۔ جی، جی۔ 2 تو 3 روپے کلو۔ جی، جی۔ کیا بات ہے۔ اچھا، کیہڑی کیہڑی مچھی پئی جی، دسو جی اس ٹائم؟ گلفام، روہو۔ اچھا، اے کیہڑی نے اے؟ سنگھاڑا۔ اے کیہڑی ہے؟ ملی۔ گلفام۔ اچھا، ادھر؟ ڈیلی۔ ٹھیک ہو گیا۔ کیا ریٹ ہے جی انہاں نا؟ یہ 600 روپے کلو ہے، 500 روپے کلو۔ اچھا۔ یہ 700 ہے، 800۔ اچھا، یہ 800، یہ 700۔ موٹے کنڈے والی کیہڑی ہے؟ یہ ساری موٹے کنڈے۔ کیہڑی ہے؟ یہ کس طرح بھائی نے؟ یہ 500 ہے، 600۔ اچھا۔ موٹا بھائی فون نہ چاہنا پیا۔ اس بعد آرڈر آئی گیا۔ کہنا کہ یہ کیا بھائی یار، ساری گھنی گئے مچھی ہے جی؟ کیا بات ہے جی، ساری مچھی گھنی گئے۔ تے باقی جناب اساں ہن کرنے آں جی، کوئی تکنے آں گلفام یا اور کوئی کرساں جی۔ کیہڑی ہے گلفام ہے کیہڑی؟ ہاں، اے اساں پیس کڈی لیا جی۔ باقی جناب مچھی صاف ایریا اس ٹائم۔ صحیح ہے پیس۔ ہاں جی، میں یوٹیوب فیملی باقی تکی چلے جی، اس ٹائم اساں اگ سیکی رہے ہیں جی، سردی شروع ہوئی گئی ہے۔ اور باقی تکی چلے جی، بھائی ہوراں اتھے مارکیٹ بننی ہے، تو باقی بھائی ہوراں اگ بالی ہے، لکڑیاں بالی نے، کیا بات ہے جی۔ اور ٹین اندر باقی بھائی ہوراں کھٹاں شٹاں رکھیاں، نال ہی جنہاں اپنی دکان کھولی ہوئی ہے، اور نال ہی سرو بازار نا ویو۔ تے ہن تساں پتہ کہ سردی شروع ہوئی گئی ہے، اگ جنہاں ہن چنگی لگنی ہے۔ تے آئی ہوپ اج نی ویڈیو بہت پسند آئی سی۔ باقی تساں بازار نا ویو تکیا سی، ماشاءاللہ جمعہ ہے، اج بازار تاں بند ہے، پھر بھی رونق لگی ہوئی ہے۔ تے آئی ہوپ تساں ویڈیو پسند آئی سی، اگر پسند آئی تاں لائک، کمنٹ کرنا، چینل نے تے ضرور سبسکرائب کرسو، ساتھ بیل آئیکن دباؤ تاکہ تساں کی نویں ویڈیو لبنی رہے۔ تے اس طرح دیسو اجازت، اپنی دعا رکھے تے اپنا خیال رکھے، ایک نئی ویڈیو ملساں انشاءاللہ۔ اللہ حافظ، رب رکھا۔